هذا الفيديو غادي نشوفو فيه الدرس لاغيتميتيك دون زد، إذا الحسابيات في زد. إذا هذا الدرس فخاص فقط بالتلاميذ السنة الأولى بكالوريا علوم رياضية، وبطبيعة الحال يمكن للتلاميذ ديال السنة الثانية بكالوريا سيونس مات فيمكن لهم يستافدوا من هذا الفيديو. إذا غادي نبداو بالفقرة الأولى، لا ديفيزيبيليتي. dans l'ensemble Z. إذا في السنة الماضية جد مشترك علمي تخون كومان راكم شفتو لا ديفيزيبيليتي مي في لونسومبل N. الآن غادي نتكلمو على لونسومبل Z. إذا قابلية القسمة في المجموعة Z. إذا لونسومبل Z هي لونسومبل دي زونتيي غولاتيف، مجموعة الأعداد الصحيحة النسبية. إذا غادي ناخدو دو زيليمون A et B، إذا soit A et B, deux éléments de l'ensemble Z. Donc, on dit que A divise B، يعني A يقسم B si il existe واحد l'entier relatif K appartient à Z tel que B égale à A fois K. إذا A يقسم B، إذا وجد واحد العدد صحيح نسبي في Z بحيث B تساوي AK. إذا هنا يمكننا نقولو أن A divise B ou bien B est multiple de A. هاد لا نوطاسيون هادي يمكن لا تقرا A divise B ou bien B est multiple de A, ou bien encore B est divisible par A. Donc A divise B يمكننا نقراوها بثلاثة القراءات. إذا A يقسم B، أو B مضاعف ل A، أو B يقبل قسمة على A. إذا إلا بغينا ناخدو دي زيكزامبل، إذا مثلا 2 divise moins 12. إذا لاحظوا بأن 2 يعني جوج يقسم ناقص 12. الآن رانا تنخدمو في الأعداد الصحيحة النسبية. دونك on travaille dans l'ensemble Z. إذا يمكننا ناخدو دي نومبر qui sont négatifs. Donc 2 divise moins 12 يعني جوج يقسم ناقص 12 car moins 12 égale à 2 fois moins 6. إذا كتبناها على هاد الشكل هذا. إذا باش تكون 2 divise moins 12 خص يكزيست واحد K حنا لقيناه dans Z. إذا moins 6 est dans Z tel que moins 12 égale à 2 fois K. إذا هنا A وهذا هو B. إذا قلنا A يقسم B، إلى وجدنا واحد K بحيث B égale à A fois K.
إذا P égale A fois K. إذا 2 divise moins 12. إذا باش تبينوا أن عدد يقسم عدد، أو عدد مضاعف لعدد، أو عدد قابل للقسمة على عدد، بطبيعة الحال تنخدم هاد القاعدة هادي. إذا هادشي شفتوه في تخون كومان، الفرق اللي كاين هنايا هو أننا تنخدمو في لونسومبل زد. إذا يمكن لينا ناخد دي زونتيي غولاتيف، يعني واحد الأعداد اللي هما نسبية. نمرو الآن لي بروبريتي. إذا بروبريتي de la divisibilité. إذا كاينين واحد لي بروبريتي. Donc on a A divise A. إذا هادو خاصيات ديال قابلية القسمة. إذا A راه يقسم A. بطبيعة الحال راه 2 divise 2 و moins 6 divise moins 6. إذا جوج يقسم جوج وناقص 6 يقسم ناقص 6. A divise moins A. بطبيعة الحال إلا خدينا 3 راه divise moins 3. و إلا خدينا moins 10 راه divise 10. إذا A فهو يقسم ناقص A. كأمثلة 3 يقسم ناقص 3. إلا خدينا A هو 3 وناقص 10 A يقسم 10. إلا خدينا A هي ناقص 10. واحد الخاصية أخرى A يقسم AB. Par exemple 4 divise 4 fois 3. Donc c'est vrai, لأن 4 divise 12. 4 fois 3 est 12. خاصية أخرى، إلا كان عندنا A divise moins B راه équivaut à A divise B. إذا إلا كان A يقسم ناقص B فA كذلك يقسم B. لاحظوا هنايا مشينا بالتكافؤ بالإيكيفالونس. إذا يمكن لي نمشي من هنا لهنا أو من هنا لهنا. إذا هادي ماشي لامبليكاسيون راه ليكيفالونس. حطوا بالكم في هاد لاريتميتيك مفبقاش توضعوا ليكيفالونس التكافؤ ومفبقاش توضعوا لامبليكاسيون اللي هي الاستلزام. إذا هنا يمكن لي نمشي في لي دو سونس. دونك إلا بغينا ناخدو إكزومبل، لاحظوا 6 divise moins 24. إلا كان 6 divise moins 24 راه équivaut à 6 divise 24. Et c'est vrai. Donc 6 راه تقسم ناقص 24 وكذلك راه تقسم 24. Alors عندنا واحد البروبريتي مهمة. Si A divise B et B divise C donc implique هنايا ما غاديش نديرو ليكيفالونس. دونك دوبل كو ماشي بحال هنا درنا ليكيفالونس، هنا نديرو لامبليكاسيون استلزام. إلا كان A يقسم B و B يقسم C فإن A يقسم C. هذه خاصية مهمة. Exemple 2 divise 8 et 8 divise 16 implique, d'après la propriété, que 2 divise
16. Et c'est vrai. Donc إلا كان جوج يقسم 8 و 8 يقسم 16 فإن جوج يقسم العدد 16 وجوج يقسم العدد 16 فهي صحيحة. إذا نمروا الآن لواحد خاصية أخرى une autre propriété حتى هي مهمة. إذا A divise B et A divise C implique que A divise B plus C, donc l'addition, et encore A divise B moins C, soustraction. إذا إذا كان عندنا A يقسم B و A يقسم C فإن A يقسم الجمع B زائد C أو A يقسم الفرق بيناتهم. إذا B ناقص C. ناخدو واحد ليكزومبل. moins 4 divise 12 et moins 4 divise 8 implique donc pour l'addition moins 4 il va diviser 12 plus 8 c'est 20 et moins 4 il va diviser aussi la soustraction 12 moins 8. Donc c'est 4. Donc moins 4 divise 20 est vrai, car 20 égale moins 4 fois moins 5. Et moins 5, c'est 4. بنفس الطريقة 4 égale moins 4 fois moins 1. Et moins 1, c'est 4. Après, on va voir une propriété qui généralise cette propriété. ممكننا نعتمدوا على ديك البروبريتي جينيرال وبطبيعة الحال راه فيها هاد A ديفيز B بلس C و A ديفيز B موان C يعني أن A يقسم B زائد C و A يقسم B ناقص C. Bon, si A divise B et B divise A, alors, donc l'implication stylisien, la valeur absolue de A égale à la valeur absolue de B. La propriété cadrée. Les propriétés les cadrées, هما اللي مهمين بزاف، أما الأولين فهما باينين. دونك هاد البروبريتي ميمكنلاش تحقق إلا إلا كان la valeur absolue de A égale à la valeur absolue de B. Donc là, par exemple, moins 2 divise 2 et 2 اللي هي B divise moins 2. Donc هنا غادي تكون la valeur absolue de A اللي هي la valeur absolue de moins 2 égale à la valeur absolue de 2. نمشيو لواحد الخاصية أخرى. إذا كان عندي A divise B et C divise D.
دونك امبليك تستلزم أن AC divise CD. بطبيعة الحال A, B, C et D sont des entiers relatifs. إذا هما أعداد في المجموعة Z. إذا حتى هذه خاصية مهمة. إذا إلا بغينا ناخدو إكزومبل، دونك إلا عندنا 3 divise 9 et 2 divise 4. Alors, إذا تستلزم أن 3 fois 2 divise 9 fois 4. إذا 3 بجوج فهي تقسيم 9 في 4. بطبيعة الحال 3 fois 2 6 9 fois 4 36. لاحظوا أن 6 divise 36. إذا 6 فهي تقسيم 36. بطبيعة الحال كمراجعة لأن 36 فهي تتساوي 6 مضروبة في واحد ك. إذا و ك تنتمي لزد. إذا هي 6 في 6. إذا هذا هو ك. إذا البروبريتي التالية سي إذا كان A divise B. إذا A يقسم B و A يقسم C. إذا A divise C. إذا implique تستلزم أن A divise alpha B plus bêta C. إذا هنايا راه كي كو سوا alpha et bêta dans Z. إذا alpha و bêta كاينين في لونسومبل Z. إذا بالمجموعة Z. إذا هذه من أهم الخاصيات. هاد الخاصيات اللي شفنا. إذا إلا بغينا ناخدو واحد ليكزومبل، إذا إلا كان A إيكال 5، إذا 5 ديفيز 10 et 5 divise 15. إذا امبليك تستلزم إذا 5 فهو يقسم وناخدو ألفا و بيتا كيما بغينا. إذا مثلا ناخدو ألفا هي جوج، إذا 2 فوا 10 بلس، وناخدو بيتا مثلا هي 1 فوا 15. إذا هنا عندي A B، وهنايا عندي A C. إذا هنايا عندي A ديفيز ألفا B زائد بيتا سي. إذا خدينا ألفا هي جوج وخدينا بيتا هي 1. إذا لاحظوا إلا جمعنا هادو غتكون عندي هنايا 5 ديفيز 20 زائد 15 اللي هي 35. إي سي فري. لاحظوا بأن 5 ديفيز 35. إذا 5 راه تتقسم 35 كار 35 إيكال 5 فوا 7، وهذا هو ك. إذا دائما هاد ك هذا خصو يكون
أنتي غولاتيف، يعني ك ينتمي إلى زد. لاحظوا هنايا هاد البروبريتي هادي راه جينيرال بوغ بي بلس سي et بي موان سي. دونك راه شفنا دو بروبريتي بريسيدونت. إذا إلا خدينا ألفا و بيتا إيكال 1 راه A divise B et A divise C implique que A divise B plus C. إذا هادي هي واحد البروبريتي تتجمع لي دو بروبريتي اللي شفنا سابقا. دونك هنايا راه درنا واحد الكومبينيزون اونتر بي اي سي. إذا ناخدو واحد دي زيكزيرسيس باش نفهمو هاد الفقرة هادي. دونك ديتيرميني les entiers relatifs n tels que n-4 divise 3n moins 17. بون remarque هنايا عندنا n وهنا 3n. دوك كانت عندنا هنا n وهنا n اولا 3n راه يمكننا نخدمو دوك لي دو بروبريتي اللي شفنا بريسيدونت اللي هي هنايا A divise B plus C ou bien A divise B moins C. مي هنايا راه عندنا n moins 4 et 3n moins 17. إذا غادي نابليكيو هادي، إذا غادي نحاولو نشيرشيو على اون كومبينيزون اونتر هاد الجوج هادو. إذا غادي نشيرشيو هاد ألفا أو بيتا. إذا حدد الأعداد النسبية n بحيث n ناقص 4 يقسم 3n ناقص 17. إذا غادي ننطلقو من n moins 4 divise 3n moins 17. أنا وحدة عندي، لاحظوا هنايا خصني يكون عندي جوج. إذا ها وحدة ديجا عندي في لي دوني. إذا n ناقص 4 يقسم 3n ناقص 17. وأنا عارف على أن A راه ديفيز A. إذا غادي نخدم أن n moins 4 راه ديفيز n moins 4. إذا جبت لا دوزيام، عندي لا بروميير وجبت معها لا دوزيام. إذا إلا كانت n moins 4 divise 3n moins 17 و n moins 4 divise n moins 4 راه n moins 4 divise وغادي نشوف واحد لا كومبينيزون ما بين 3n moins 17 et n moins 4. إذا هنا لوبجيكتيف أنني إليميني n. إذا خصني نقصي هاد n ما بين هاد الجوج. إذا باش نقصي هاد n هذا، إذا نلاحظوا هنايا 3n وهنا n. Il suffit de multiplier هاد n par moins 3. إذا يمكن لي ناخد ألفا par exemple هي 1 et بيتا هي moins 3. إذا يمكن لي نكتب هنايا n moins 4 divise 1 fois 3n moins 17 moins 3 fois n moins 4. إذا أبليكيت هاد لا بروبريتي وخديت ألفا 1 et بيتا هي moins 3. دونك امبليك تستلزم أن n ناقص 4 فهو يقسم و جو في ديفلوبي هادشي.
3n moins 17 moins 3n plus 12. إذا غادي نمشي غير بشوية، نتوما إلا بغيتو يعني تحرقو لي زيتاب يمكن لكم. دونك تستلزم امبليك أن n moins 4 ديفيز، ولاحظوا هنايا 3n moins 3n إيكال 0. إذا إلا بقى لكم هنايا لانكوني n، عرفوا بأنكم خطأتوا في لو شوا ديال ألفا أي بيتا. إذا تبقى ليا moins 17 plus 12 c'est moins 5. Or, les diviseurs de moins 5 sont d'Indna 1 et moins 1, ou d'Indna 5 et moins 5. Il y a au moins les diviseurs de moins 5. Donc, n moins 4 appartient à l'ensemble d'aller 1, moins 1, 5 et moins 5. Donc, ما نساوش أن n، donc هاد n تكون تردو بالكم منو déterminer les entiers relatifs هنا. عندكم relatifs ماشي ناتوريل. كون كان ناتوريل بطبيعة الحال غنشيرشي غير على لي ناتوريل. دونك هنايا j'ajoute l'opposé de moins 4, alors n appartient, غادي ناجوتي هنايا 4. Donc 1 plus 4, 5, moins 1 plus 4, 3, 5 plus 4, 9, et moins 5 plus 4, c'est moins 1. الآن لقينا les valeurs de n، ولأن هنايا ردوا بالكم فبزاف ديال التلاميذ تيخطئوا. إذا هادي راه واحد لا كونديسيون اللي هي ماشي suffisante. إذا خصني لا réciproque. دونك غادي نفيريفيو واش هاد لي نومبر هادو sont les valeurs de n. إذا réciproquement إذا ضروري أننا نرجعو بالعكس. إذا خصنا نتحققو من هاد القيم هادو ديال n فهما صحاح. إذا نبداو بخمسة. دونك سي n إذا كان n تساوي 5، alors ونجيو لهنايا عندنا نعوضو n، on va remplacer n par 5 ونشوفو واش n moins 4 divise 3n moins 17. Donc n moins 4 égale 5 moins 4, c'est 1. Et, on y voit, 3n moins 17 égale, donc 3 fois 5, c'est 15. 15 moins 17, c'est moins 2. Alors 1 divise moins 2. Donc la valeur est vraie. نلاحظوا واحد يقسم ناقص جوج. إذا n ناقص 4 يقسم 3n ناقص 17. 1 divise moins 2. Donc n moins 4 divise 3n moins 17. Monsieur n, la deuxième valeur de n,
si n égale à 3, alors n moins 4, on va remplacer n par 3. 3 moins 4 égale à moins 1. Et 3n moins 17 égale, on va remplacer n par 3. 3 fois 3, 9. 9 moins 17 égale à moins 8. Alors, moins 1, bien sûr, divise moins 8. Donc, n moins 4 divise 3n moins 17. شوف القيمة تسعود. إذا كان n تساوي تسعود، donc bien alors n moins 4 égale تسعود ناقص 4 5 et 3n moins 17 égale 3 fois 9 27, 27 moins 17 10. Et 5 divise 10. Donc, n moins 4 divise 3n moins 17. إذا ضروري تحققوا بهاد لي فالور كلهم، هاد القيم. إذا بقات لنا ناقص 1. إذا كان n تساوي ناقص 1 سي n إيكال à moins 1، فإن alors n ناقص 4 moins 1 moins 4 c'est moins 5 et 3n moins 17 égale 3 fois moins 1 moins 3 moins 17 c'est moins 20. Et remarquons ici que moins 5 bien sûr divise moins 20. Donc, n moins 4 divise 3n moins 17. إذا نلاحظوا القيم اللي لقينا هنايا هذوك لي فالور دو n، فاحنا تحققنا ريسيبروكومون، لأن تحققنا بالعكس، لأن هذا الشيء اللي وصلنا له في الأول هنايا واحد لا كونديسيون اللي ماشي سوفيزونت، هي نيسيسير مي ني با سوفيزونت. إذا خصنا نفيريفيو واش هاد لي فالور هادو سون فري. إذا خلاصة كونكلوزيون، بزاف ديال التلاميذ تيخطئوا هنا لأن تيوقفوا في هاد البلاصة هادي، ما تيتحققوش من الأعداد. Donc les valeurs de n qui conviennent sont donc هاد les valeurs لقينا هنايا moins 1, 3, 5 et 9. وهذا هو الجواب ديال هاد السؤال هذا.